ما درہبات توشان وتی عزیزان در ساچ بلوچ یوٹیوب برنامہ و استاد دابک جان و استاد زبیر دشتیا۔ ما مروچی پدا مہمان وتی استاد، استاد در جان آزریا، ہمراہ گوں مہران جان آزریا، واجہ مئے دگہ باسکے ہستیں، واجہ عبدالسلام جان بلوچ زئیا۔ ہمدا نشتگی دیوانے کون کلا سراوانا ما اے جست کنگی آں کہ واجہ دور محمد، تو باریں مارا بگو وہداں کہ مثلاً مردمش بزاں کہ چکش ختنہ کرتا، آ وچی ما شگو سورش کرتا۔ البتہ اے ودی گوشنتی برک بوتا۔ من نزاناں کہ بلوچی زبان چی گوشاں عبدالسلام؟ جان، برک معروف ترے۔ برک بوتا۔ ہاں۔ ما سورش کرت بوتا۔ ما گوشے سورش کرت۔ حالانکہ سور آروس یک جاگہ آروس ہم سور آروس۔ سور و ہاں۔ سور ہم گوشن سور، بلے برک در کل بلوچ زیا، بلوچی ءَ برک معروف ترین۔ شر، شر۔ ہنچ کہ تو زانے واجہ عبدالسلام، تو ہستے واجہ، کجائی مردمے واجہ شما؟ واجہ ما بمپور در روستا شیطاب نشتگیں۔ جی، در خدمت شما۔ زندگ بے۔ نو من گنداں شما سرودی گون ہیں، شما یا تگید کون کلایا کہ استاد دور محمد ساز کند باری چون کا؟ ما دور محمد مئے استاد ہیں، ہم سرودی۔ و ما باز کم ہم سرود جنین و در محفلان شریک بیں گون۔ گو یک دگہ ہورے گو یک دگہ ہوریں گون و محفلان گرم بیں۔ بارک اللہ۔ شکر خدا ما ہم من اے گپ پدری ہے تو واجہ عبدالسلام جان ہے، ما گو بارے ما تو استاد دور جان آزریا جست کرے کہ وہداں کہ ہمیں برک ختنہ بوتا، ہمیں زہگانے، یعنی چہ وقت آ وقت اے وہدا ہم چو مات بی و ہمیں ڈاکٹراں و ایشان چین کرے، آ وقت چون بوتا رسم را بارے مارا بگو واجہ دور جان۔ سلام سلام علیکم۔ سلام، زابک جان، سلام عرض کنیں۔ آ و ہفت شپ، ہفت شپ ہفت رو، مثلاً سور بوتیں، ختنے بوتیں، ہفت شپ ہفت رو ساز جات۔ ہفت شپ ہفت رو، یک ہفتے مثلاً۔ یک ہفتے یک ہفتے ساز جات، ہاں۔ یعنی تانک پمی، یعنی پمی، برک آتا۔ ہاں۔ چہ عروس بوتیں، چہ مثلاً چہ سوری بوتیں، چہ عروسی۔ ہاں، ہفت شپ ہفت رو مثلاً آ و ساز جات۔ بارک اللہ، بارک اللہ۔ نو، من تر چو، ایشی تر من گوشاں کہ وہداں ما شمی ملکاں ڈھول و سرنا ہما بوتا، یعنی ہما ڈھول سرنا یک طبلے ٹوہین و یک کسترین پد سرنائی۔ بغیر چنائی پد ما شمی سازی و سازگراں کہ نشت بوتگیں، گوں سرود و تنبورگ و مثلاً ایشان، تی شمی دورہ کہ مثلاً حالا 50 سال تو شے من سن ہے، ایک تر یاد ہے کہ شما مثلاً در ایک زہگ بوتگی تو ہما وہداں کہ چون بوتا تر یاد ہے تی پیس کہ سازی سرودی بوتا، کیر یارتا و گوں کئے ہم دورے بوتا و چونکہ بوتا بارے؟ بہرام، ہم دورے بہرام ہے، بہرام سوری۔ بہرام سوری زئی کہ انگا زندگ انت، تو ہست حیات انت، واجہ سعودی۔ بہرام سوری زئی، ہاں۔ دگہ وانوکان اوشاں؟ وانوکان وفات بوتیں۔ کئے؟ عبدالکریم؟ عبدالکریم، عبدالکریم۔ ہما سی بی عبدالکریم۔ معروف لڈو۔ ہاں، ہاں، ہمائی ہم بوتا، ہما وہدا۔ دگہ باز بوتیں، بلے وفات بوتیں۔ ناکوک منا ہستات۔ حاجی موسی۔ حاجی موسی، آئی شکاری کو؟ آئی فقط قلندری وانت۔ قلندری وانت۔ تئی پت ہم سرود جت۔ ہاں، من پہ سرود جت۔ و اے سرود کہ من دست ہے، شما یادگار ہیں، ہاں؟ ہاں، شما یادگار من پت ہیں۔ دگہ، جی مثلاً گوات جدے بدا، مریض ہستات، مثلاً، بانچی ہفت شپ ہفت رو گوات جدے بدانگا، مثلاً، وش نہ بیت، مثلاً۔ یعنی گوات شہ داتیں۔ ہاں، گوات شہ داتیں۔ ہمیں سازاں گوات شہ داتیں، ہمیں قلندریاں، قلندریاں، ہمیں چیزاں شہ داتیں۔ مخصوص قلندری۔ ہاں، ماشمی ملکاں کہ ماشو کہ گوشیں شپ تاکی و مثلاً لاڈو ایشا چو تر یاد ہا کہ ایک شمارش مثلاً ختنہ کو یا کہ ہما وقتا شما کسانتی، تئی پت چون شپ چون رو تو یا ہفتہ۔ یا ہفتہ۔ تا ایشرا نے من چو جست کناں ترا کہ کجام ترانہ اش جت، یعنی ایک شما مثلاً بو ہم بہ کہناپی، بہ ہاں، روزی کہناپ جاگہ۔ ہست، ہاں، مخصوص جا کہن ہست، کہن کلنڈی شگو، سالونکاش ہمودن بو شوشت کہن کلنڈی۔ ہم سراوان کہن کلنڈی شگو، نی سالونکا چند سواری یک چیزی اش کرت شمارا؟ سواری اولاک یا ماشین تو چو نہ، مثلاً دگہ چند ساز ڈھول جنان ہاں، تی تمام۔ تمام دہ ڈھول جنان تے دگہ اودا سالونک شوشت پدا پتوش چیرگے نندین تے پدا یک ساز مازش جات۔ سرے ناکوک شکری کرے، پدا سوار شکو، پدا ساز شجات ہم دوار بیاتنے۔ یعنی مردیناں دیم آتے، جنیناں ہم گوشتے۔ ہاں، جنین مردین ہورتے ہیں۔ شاباش۔ یعنی آ وہی دور نہ چ، یعنی پیش نہ، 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 جنین مردین ہورتے ہیں۔ ہاں۔ ما چما وقت مثلاً ہاں، چی ہوتے رو سیاد قوم، جنین مردین ہورتے ہیں۔ بلے، بلے۔ تو بارے من بگو، انشاءاللہ کہ پدا استاد خدا بخش ترا جست پدا تیار ہیں۔ نو من گو، من ہدف ایشی ات کہ مقصد کہ ترا جست کناں کہ کجام چیکے کہ تر یاد ہستیں کہ سالونکے بو پہ جان شودگا، تر باریں اش کہ استاد عبدالکریم یا ہما معروف لڈوک، باریں مت شمی کت جاگہ رپتو یا تو گوں تی واجہ ہمراہ بوتا۔ باریں تو بگو یک دانگی باریں ہمیشر ما شما جنین دیم دیں، ہمیں لاڈو یا چی ات؟ بابے ہلو ہلو کنے سالونک نوابیں۔ ہاں، بابے ہلو ہلو بابے کنے ہلو ہلو کنے سالونک نوابیں۔ چی دگہ ولی کہ قدیمی ترین لاڈو سراوان زمین ہمشی۔ ہمشی ہنچ کوتا بابے، باریں کم بابے ہلو ہلو کنے سالونک نوابیں۔ انشاءاللہ جنینی ما شما واجہ عبدالسلام تو تیار ہے، شمی ملکا بمپوشت ہما ہنچ بوتا؟ جا ہاں، مئے ملکا بمپوشت برتگنتش، مثلاً سر یک چند سنگ ایر کرتا، آپ زرتا۔ آپ زرتا۔ سر چمگی نہ رفتگ۔ ہاں۔ آپ یک کرے، یک گیلنی آپ زرتا گوں، ہاں، ہاں۔ برتگش۔ ہاں۔ سر یک ڈنی، چند سنگش رو ہم ایر کرتا، سر سنگانش ہما سالونکا یا کہ ہما سوروالا یک برکش کرتا۔ ہاں۔ سر ہما سنگش نندینتا و سر جانیش سر ہما سنگ ششتا یک پشبندیش بستا، البتہ پشبندی چند نفر داشتا، کلہ۔ ہاں۔ ہاں، کلہ ایش بست و سر ہما، تہ ہما کلہ سر جانی ششت و پچانش بدل کرت، بلے پیسریکیں شپش ہنا بندی کو، یک دست و پادانش ہنا کو۔ ایش کہ گوشن تی دزکی شپیں تو راستکی شپیں، ایشی ہم بوتا ہما وہدا؟ ایشی ہم بوتا ہما وہدا۔ ہاں۔ ایشی ہم ہما وہدا بوتا کہ شپ اول دزکی بوتا، پد ہنا بند بوتا، پد شپ یک جاہی بوتا۔ بلے در صورتے کہ بعض سرمایہ داراں اش ہفتگی پیش شروع کرتا۔ یعنی مردمے لوٹتا آورتا، جمع بوتا، دگہ شروع اش کرتا، ساز ماز و رقص و ایدگر و آدگہ و سرگرمی چی وتش انجام داتا، پد سالونکے ینکہ ہما برکوے یا آورتا سر بزم نندارینتا و دانکو شکری و شکر مکری بر رہتا و دگہ تمامش کرتا۔ پد ایدگہ صبح گڑا گپتا و ہما سامانی برتا و شر، شر۔ نو ما شما انشاءاللہ اے گپان پدا رندگیری کنیں۔ تے استاد زبیر دشتی تر سلام دیں۔ گو واجہ خدا بخش جان یک بر دگہ ما شمارا چی رخصت لوٹیں۔ نو ما ہمے ترانہ کہ واجہ در محمد آزری گو کہ ما لاڈوی وہدا بوتا، ما انچو وتی منا نندینو کمکی انچ یاد آوری خاطرہ انشاءاللہ ہمیشرا ما واجہ در محمد آزری گٹ باریں آئی وانی تی ما گلائش بیں و گلائش بیں جنینی باریں چونکا بی و پدا واجہ مہران جان آزری ہم دیوان تا نشتا تنبورگ والے و انشاءاللہ کہ مارا دیمی مو فرصتا گوں واجہ خدا بخش و گند و نند دیوان و انشاءاللہ گیشتر کار بیت و گوں واجہ پدا دپ کپیں۔ اے وہدی پہلا رخصت لوٹیں، دیما استاد چے درخواست کنیں کہ ہر پیمیں سوال جستی پدی بی مارا انشاءاللہ بگوشیت کہ ما اے گپانا رندگیری کنیں۔ انشاءاللہ اللہ جان شمئے پشت پناہی۔ گڑا ما جان آزری، گلستانی، عبدالواحد دیوانی ہستیں و عبدالسلام بلوزی جواب دو کینتی رازا و مہران جان آزری ہما کونیں گو ما قدیمی وشکویں لاڈوے کہ وہداں کہ سالونک والونکانش برت بوتا آپ سرا۔ دور جان آزری بفرمائے۔ تشکر قدردانی استاد دورجان آذری، شما و استاد عبدالسلام بلوزئی و مہران جان آذری۔ ما خدمت کنیں، تقدیم کنیں خدمت دوستان در ساچ بلوچ ساز زیمل دیوان و گروہ شپتاکی گلستانی سراوان سرپرستی عبدالواحد دہواری و وتی دوستان دورجان آذری و مہران جان و واجہ عبدالسلام جان۔ وش بات انشاءاللہ۔